السلام علیکم ویور، کہ جیویں تساں ڄاݨدے وے، میں ارشد اور تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل وسیب دا منڈا۔ تو دوستو، آج ہم نا جھاڑو مارنے کے لیے آئے ہیں اور باہر، اور ہم اپنے دوست سے ملاتے ہیں تجھے، اس سے پوچھتے ہیں کہ آپ جھاڑو کیوں مار رہے ہو۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ بھائی جان، اے جھاڑو سویرے سویرے کیوں مریندے پئے وے؟ بھائی جان، رات سارے شیڈ دی کیچنگ تھئی ہے، تے ول اساں آکھیا سویرے سویرے صفائی کر رہے ہوں، کیونکہ صفائی نصف ایمان ہے۔ جی ہاں، صحیح ہے۔ تے ول اساں آکھیا تھوڑے جے جیڑھے ٻاہروں گند شند پئے نا، جی، صاف کر لوں۔ صحیح ہے۔ تے پر شر پئن مرغیاں دے، جی، او صاف کر کو تے اے تاکہ کم ویور ٹائم نال تہاکوں کر لوں۔ پر ݙکھینے ہیں، پر جیڑھے پئن۔ اے اساں جھاڑو مریندے ودے ہیں، اے پر کٹھے کر تے بس، تاکہ رستہ ہے، رستہ صاف رکھݨا چاہیدا ہے۔ اپݨے نبی پاک ہی فرمایا کہ رستے کوں صاف رکھݨا چاہیدا ہے۔ اور دوست، اور سݨاؤ کوئی نویں تازی؟ نویں تازی ٹھیک۔ السلام علیکم ویور، کہ جیویں تساں ڄاݨدے وے، میں ارشد اور تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل وسیب دا منڈا۔ تو دوستو، آج ہم نا جھاڑو مارنے کے لیے آئے ہیں اور باہر، اور ہم اپنے دوست سے ملاتے ہیں تجھے، اس سے پوچھتے ہیں کہ آپ جھاڑو کیوں مار رہے ہو۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام بھائی جان۔ بھائی جان، اے جھاڑو سویرے سویرے کیوں مریندے پئے وے؟ بھائی جان، رات سارے شیڈ دی کیچنگ تھئی ہے، تے ول اساں آکھیا سویرے سویرے صفائی کر رہے ہوں، کیونکہ صفائی نصف ایمان ہے۔ جی ہاں، صحیح ہے۔ تے ول اساں آکھیا تھوڑے جے جیڑھے ٻاہروں گند شند پئے نا، جی، صاف کر لوں۔ صحیح ہے۔ تے پر شر پئن مرغیاں دے، جی، او صاف کر کو تے اے تاکہ کم ویور ٹائم نال تہاکوں کر لوں۔ پر ݙکھینے ہیں، پر جیڑھے پئن۔ اے اساں جھاڑو مریندے ودے ہیں، اے پر کٹھے کر تے بس، تاکہ رستہ ہے، رستہ صاف رکھݨا چاہیدا ہے۔ اپݨے نبی پاک ہی فرمایا کہ رستے کوں صاف رکھݨا چاہیدا ہے۔ اور دوست، اور سݨاؤ کوئی نویں تازی؟ نویں تازی ٹھیک۔ تو فائنلی دوستو، ہم نے نا جھاڑو مار لیا ہے اور ہم دوسرے بھائی سے پوچھتے ہیں کہ آپ جھاڑو مار کر اور کیا کام کرو گے۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی، آپ جھاڑو مارتے اور کام کیا کرو گے؟ بھائی، جھاڑو مار کے نا ہݨ جاݨا ہے، پھر نہا نو کے کپڑے نویں پا کے تے سو جاݨا ہے۔ اچھا۔ ہاں جی بھائی۔ ناشتہ نہیں کرنا؟ ناشتہ ہی کرنا ہے نا، ناشتہ کر کے تے پھر۔ صحیح ہے۔ تو دوستو، ہمارے چینل کو سبسکرائب کریں اور جس نے سبسکرائب نہیں کیا اس نے سبسکرائب کریں اور بیل آئیکن کو بھی پریس کر دیں تاکہ ہماری نیو ویڈیو آپ تک پہنچ جائے۔ تو تب تک کے لیے اللہ حافظ۔ تو فائنلی دوستو، ہم نے نا جھاڑو مار لیا ہے اور ہم دوسرے بھائی سے پوچھ